قيمه. نجفيه، مكعبات زيت الزيتون. لحم عجل. لين تاخذ الاجحف، لومي بصره. صح. لومي اسود ويا البصل. ما تصير له چاره. الحين نزل النخي. حمص حمص. وجدف، نبتدي نشيل الماي الزايد وعقبها ندقها. سخنا الزيت ونزلنا فيه البصل، تعطيه تقليبه تقليبتين، ننزل معجون الطماط، ترش عليها البهارات ونرجع عليها الماي اللي شلناه، نصب عليه وش نسوي؟ خلطه بلطه. ندرخها، خلطة. ندرخها. مو مشتغله. لا لا لا، أوف. اخ، اوب. شفت؟ حتى القيمة مو راضي عليك. شفت؟ نعم، ميت من الجوع. ما بحط فيها باميه. كمل كمل، انا تعبان، انا الحين ابي اكل. علوشه. من اي محافظة يا ابو بدر؟ الحلة. حبيب امك ما تقبل. انا عقب ما شفت القيمة ضاعت اخباري، الخرائط عندي تفرمتت، برتب لكم خرائط جديدة وراجع لكم، بس اللي حافظه ان هذه تلقونها في مطعم تمن ورق، مطبخ تمن ومرق. تعرف ليش؟ من حالات القيمة عض على لسانه. برزت. القيمة النجفيه. مو مالت الحلة، لا قول عليه بسم الله. بالمخ.